گل کر دے پیسے صحابہ دی اہل بیت طہار دی محبت دی گل کر دے پیسے قرآن پاک دی محبت دی گل کر دے پیسے تو بلدن محترم عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو بغیر بالکل گزارا نہیں محفل پاک دا اہتمام کیتا ساتھی آئے علماء بھی تشریف لے کے آئے سادات بھی آئے عوام اہل سنت بھی آئے کیوں آئے میرے آقا دی محفل دے اندر بیٹھن نال میرے آقا دے نام مبارک دے نال اللہ دی ذات بابرکات عزتاں عطا فرما دے نہیں صرف آسانی کہیں دے جو بھی عزت اور شان والی شخصیت تشریف لے کے آئی انہیں ایک ہوئی گل کی تھی کہ عزتہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے نال مل دیا نے حضرت آدم علیہ السلام دی ذات بابرکات تشریف لے کے آئے تو آپ نے آکھیا عزتہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے نام مبارک دے نال مل دیا نے حضرت نوح علیہ السلام دی ذات بابرکات تشریف لے کے آئے تو آپ نے بھی آکھیا عزتہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام مبارک دے نال مل دیا نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے آپ نے بھی آکے کیا عزتہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام مبارک دے نال مل دیا نے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام آئے آپ نے بھی آکے کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت یعقوب علیہ السلام آئے آپ نے بھی آکے آکھیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت یوسف علیہ السلام دے ذات بابرکات تشریف لائے آپ نے بھی آکے آکھیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت ایوب علیہ السلام آئے آپ نے بھی آکے کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت سہل علیہ السلام تشریف لے کے آئے آپ نے بھی آکے آکھیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت ایوب علیہ السلام آئے حضرت سہل علیہ السلام آئے حضرت داؤد علیہ السلام آئے حضرت سلیمان علیہ السلام آئے حضرت حزقیل علیہ السلام آئے حضرت عزیر علیہ السلام آئے حضرت شعیب علیہ السلام آئے حضرت موسیٰ علیہ السلام آئے حضرت حارون علیہ السلام آئے حضرت زکریہ علیہ السلام آئے حضرت یحییٰ علیہ السلام آئے حضرت عیسیٰ علیہ السلام دی ذات بابرکات تک 124,000 کم و بیش انبیاء رسول تشریف لے کے آئے سب نے آکے ایک ہوئی گل کیتی عزتہ عظمتہ رفعتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے گل ایتھے نہ رکی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات نے حضرت عمر بن خطاب نو کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت عمر بن خطاب نے حضرت عثمان غنی نو کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت عثمان غنی نے مولا کائنات نو کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت امام حسن مجتبی نے امام حسین نو کیا عزتہ محمد مصطفیٰ دے نام مبارک دے نال مل دیا نے حضرت امام حسین نے امام زین العابدین نو کیا عزتہ محمد مصطفیٰ دی تعلیز تو مل دیا نے حضرت امام زین العابدین نے امام محمد باقر نو کیا عزتہ محمد مصطفیٰ دی تعلیز تو مل دیا نے حضرت امام محمد باقر نے امام جعفر صادق
صادق نو کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے حضرت امام جعفر صادق نے امام موسی کاظم نو کیا حضرت امام موسی کاظم نے امام علی رضا نو کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے حضرت امام علی رضا نے امام محمد تقی نو کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے حضرت امام محمد تقی نے امام علی نقی نو کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے حضرت امام علی نقی نے امام حسن عسکری نو کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے چلدیاں چلدیاں بغداد والی سرکار شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی گیارہویں والے بابے نے بھی آخیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے چلدیاں چلدیاں تاجدار گولڑا نے بھی کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے داتا علی حجویری نے کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے خواجہ اجمیری نے کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے بابا فرید الدین گنج شکر نے بھی کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے کرما والے شہزادے نے بھی کیا عزت محمد مصطفی دی تحریز تو مل دیا نے چلدیاں چلدیاں مولانا فضل حق خیر آبادی آپ نے کالے پانیاں دی سزا بھگت کے دسیا لوگوں عزت محمد مصطفی دی ناموس تے پارا دین تے نال مل دیا نے مولانا کفیت اللہ کافی اللہ رحمہ آپ نے سولی دا جھوٹا لے کے دسیا لوگوں عزت محمد مصطفی دی ناموس تے پارا دین تے نال مل دیا نے غازی علم دین شہید اللہ رحمہ آپ نے راج پال خطری نو واصل جہنم کر کے دسیا لوگوں عزت محمد مصطفی دی ناموس تے پارا دین تے نال مل دیا نے غازی ممتاز حسین قادری شہید اللہ رحمہ آپ نے گستاخ نو واصل جہنم کر کے دسیا لوگوں عزت محمد مصطفی دی ناموس تے پارا دین تے نال مل دیا نے امیر المجاہدین حضرت علامہ مولانا خادم حسین رضوی صاحب آپ ایک ہوئی اعلان کرتے رہے ختم نبوت دے پارے دی گل کرتے رہے ناموس رسالت دی گل کرتے رہے کیوں کرتے رہے کہ ایسے گل دے نال اللہ دی ذات بابرکات عزت عطا فرماندے نے پھر کنیاں عزت عطا فرماندے نے مینار پاکستان دی سر سمے نے 1.5 کروڑ بندے تو زیادہ بندے آپ دے جنازے دے اندر شامل نے وجہ کیے پوچھیا بابا جی دسو تے سہی اتنے بندے کیوں آئے نے آپ نے ایہی جواب دیتا میں نوں نہ پوچھو اقبال نوں پوچھو اقبال نے کی دسیا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے ہیں کون بابا خادم رسول کا تھا خادم حسین رضوی خادم رسول کا تھا خادم حسین رضوی نوکر بطول کا تھا خادم حسین رضوی فاروقی غیر بھی اب یہ کہہ رہے ہیں دیکھو بندہ اصول کا تھا خادم حسین رضوی بندہ اصول کا تھا خادم حسین رضوی نفد حتاب دینا حضرت علامہ مولانا حافظ محمد وقاص صاحب آپ آن اور اظہار خیال فرمان نعرہ تکبیر انجنی گج بج کے نعرہ رسالت نعرہ رسالت امیر المجاہدین بابا جی دی گل کیتی تے نعرہ گج بج کے لاؤنا ہے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ایک نہیں کھڑے ہو کے ہتھاں میں جھنڈا بنا کے یہی صدا لگانی ہے گج بج کے لگانی ہے لبیک لبیک خادم رسول کا تھا خادم حسین رضوی نوکر بطول کا تھا خادم حسین رضوی فاروقی غیر بھی اب یہ کہہ رہے ہیں دیکھو بندہ اصول کا تھا خادم حسین رضوی